Donc, Asugosagir, c'est la deuxième édition de dîner républicain kabyle, organisé par les Amis de la Kabylie et la coordination du MAC Centre de France. Le dîner Agir, c'est une occasion pour tous les Kabyles et les Amis de la Kabylie et la Diasen à se dîner avec les projets du gouvernement. Voilà, on dit comme quoi, donc c'est un appel à tous les Kabyles, sans aucune exception, de venir donc nous rejoindre pour le projet commun qui est l'indépendance de la Kabylie. من حوايج تاع دوك اللي حوايج فوس كونكور نكون يا الساكيا نفكا فوس كل القبائل نفكا دافوس القبائل لكن يا اغاون نوسي باسكو تمثل يعني نكو قبائليين. J'espère que le dîner est un là, les 250 300 est-ce que la salle nous de notre kfala. Donc j'en suis sûr que ça va vous plaire. On a tout préparé pour que ce soit satisfait. La préparation s'est faite d'une manière très correcte, dans des bonnes conditions. J'espère qu'on a du hal et زلت لون من ساكن خدمت تلك السنة de l'organisation qui est Macanava Centre, Macanava de Paris. نخدمت كل سكواس نبغى تشغل سي نابيتود باش نتملي نكون نسل القبائل تلك تمزور باش نميوسن يارانا في السنة باش اناون باسكو يا كوميم ان بري ا بيي 40 اورو باش نعاود سي دريمنا نجمع نخدم نظنيسن في الثلاثه نبغى تناروسي سي اون ابيتود ان ميوسن ديالنا باش نتمليلي نخدم نهضر في لي بروجي ديال سير زداد Saramar, les organisations de Mensi Républicain sera plus dans des grandes salles avec beaucoup de monde. Voilà. Donc, le dîner républicain, bon, il faut savoir déjà à la base, donc je suis là en tant que public. Donc l'idée en général avec Dîner Fadjvi, déjà c'est un dîner entre entrepreneurs. Donc déjà il y a une exposition d'idées, tout ce qui concerne l'entreprise et tout ça. Donc j'espère que ça va aboutir dans le général sur quelque chose. C'est un échange. Franchement je trouve bien. L'initiative elle est vraiment bien. Quand il y a un échange, automatiquement ça va aboutir sur quelque chose de positif, j'espère. L'échange déjà en lui-même, ça permet d'évoluer sur de tas de sujets et d'idées. Donc normalement oui, c'est quelque chose de positif. Lazarouge, c'est une action humanitaire, c'est l'équivalent de la Croix-Rouge, donc c'est dans le même cadre que la Croix-Rouge. Donc c'est une action, je suis adhérée, donc je suis adhérente comme tout le monde. Je suis là en titre de bénévole, donc je trouve que c'est une bonne action vraiment et je cite les gens à nous rejoindre. C'est vraiment une action charitable et qui est vraiment magnifique.
Donc l'UNAC qui a été créée il y a quelques mois, donc c'est l'union des étudiants kabyles. يبدا سيجي في فرنسا ثادو ثلاثه من الجواروث نسبدي تلاقي في فرنسا. L'UNAC il vise de réunir l'ensemble des étudiants kabyles ويقدر يتسير دي محيا في معهد فرنسي تمور عطاسي ديت فرنسي تمور تشافنا ثم جدوخ تشافنا قديمي ما غدوضن يصعب في اللسن صعب في اللسن الشغل تشافنا مشاغرن اكنيلا. Donc l'UNAC il vise à créer un climat favorable pour les étudiants kabyles. Voilà. Le dîner républicain il est organisé par le Macanaval. Donc il vise la participation des Kabyles. Donc pour moi ça représente quelque chose, ça représente, c'est un honneur pour la Kabylie déjà. Et organiser des dîners républicains, c'est quelque chose voilà, avant l'existence, je dirais, du JPK. Donc c'est voilà, à l'organisation d'un événement significatif donc, qui va permettre peut-être le déblocage de beaucoup de projets et pour faire pression aussi voilà, sur les instances internationales à travers des événements accueillants. Donc le dîner républicain représente quelque chose, ماشي كان ذو تشي ماشي كان الشنا كذا شرع. إلا دقيس وين النظام، إلا دقيس التكثيف، هكذا نزم غادي نهضر ثلمسة خاطر avec notre participation, c'est la participation au développement de la Kabylie. استماديو en tant que citoyen جيران أين راد يغالن شكون أين راد فكر يتمرت القبايل أين كان يجزم أنا يدوغالن تسيل اللي تمرتاكي. كانت ولا مساقين ذي من سين أيدودين إدي هجا لا كورديناسيون إل دو فرانس ديس نشوف يسون نشوف أكوس توشولين إمي ساقي توشولين إني قبيليين إديو سنة ذاكيا أكن أني ليث ذي تسعاد ذي من سين أيدودين أجين ديس هذه لي ذي الكونتاكت نا اشتينو رونكونتر يارتي وشولين تقبيليين أكن نميو سنوث أكن هذا نهضر غفوز كاع نتمورث ني قبيليين كنا قارن تمني غاون نفوذي قرزن تنميرتي ميدوسان كان تشكي هذا دنوغال تنمير أزل فلون أزل مراوي ذاك يعطي توالين الدنيا ريبوبليكان إيمنسيان قدودان بقدود أقبيلي ديمنسيان إذا دنساقاي ثورا يلا سبقاس دونك تلقى تسكل تسنات هذا نخدم الدنيا ريبوبليكان دينيا تاكونيت ذاكن هذا دمليلون يقبيليين ولوكذ لي ريسبونسابل سن دويذ يقدشن في تقبيليت كان هذا زند كان دونك تاكونيت ديجا هذا تشن ايمنسيون اكيني اونسومبل لاغون كان هذا زند كان تيمور ليون سن دوين اذا توالين بارابور على ثمورة القبائل بوسكا وإذا رد يسن سجاري منسيون ديجا كدننا تاكونيت الكوي رثم ليل تسد ويثورو دمليلون لا تسقرشون تمثال بيان سور ماتشي من سيكان ومن سيغوري دوسان سي اون كونتريبيسيون وموسونا كنا تعاوننا رزاف سي ناس الجهه مدبرون الجهه المساس الواي il va faire des déclarations هذا جيني ذا شوك سوجاد رزات اكن هذا نقابل اسكواس على دي في الدون سوين الهان لي بروجي سومينوث لكن هذا نسجل تيموننت نتمور التقبيل الدينار كان نشوف مرات وذاك اذا ديوسان سنيني تنمير ميد الرحم ساكين فوالا تساكونيت هذا المليل هذا انميوسان نسلام ذاك أدا ستلويت يتمور القبيل واد داجل تيموننت يتمور تقبيلي تسيدير تمور تقبيلي هذه ويدور قبيلي تنمرت. Un dîner républicain, comme son nom l'indique, c'est un dîner républicain. C'est-à-dire que c'est un dîner qui est ouvert à tout le monde. Et le Qbaïl, même les Varaniens, les Romiens, les étrangers et tout ça.
c'est un dîner républicain, c'est-à-dire qu'on ne cible pas des personnes. C'est où il y a des rois marhavaïs, Adassan, et puis nous connaissons sur le côté de l'Aqbaïli du Sen, ce qui est et c'est ça le plus important. Le dîner républicain kabyle, ça représente un moment de partage entre tous les Kabyles. Et c'est quelque chose de bien de le faire une fois par an. Moi, je suis pour la première fois. Je me permets de vous dire que je suis une Française, mais je me suis intégrée à votre culture. Et je suis dans les manifestations le plus possible. Et c'est un plaisir pour moi. Continuez votre combat. Un jour ou l'autre, vous aurez votre indépendance. Et je vous le souhaite vraiment. Et moi, je serai toujours présente à votre côté. الزول فلاون الزول كسوق مرة ديال سانسي من سياكي الدنا ريبوبليكان كي مثلا تمليل تسد ويثيرو نسد ذاكي وكنا دمليل نركلي سمقول مثماشن الغربة مسلا نجمع دركو ذاكي سي ان اوكازيون لو ماك à l'honneur de faire cette initiative. Et وكنا دمليلنا كون قاعد من بعد l'espoir c'est donner à tout le monde خاطر زوينين الدوني ما يكفوك السيرم تكفى الدوني دونك اسير من غير كلي تسادو كلي جيمري ميم الخما ثيغري الدنيا ريبوبليكي هذه لي ذس un jour de paix, un jour de réconciliation où tout le monde se serre la main, où tout le monde embrasse l'autre عنده كل ثير كل مرة نفهم بليك ثمغلي يرز ذاتي لا ماشي يرز الفير الزول فلاوان الزول يكون ذاك غادي عرضنا ذاكي الفرح ذا مقارنين ديال مسار ذاك غروان الزولي مازال القبيله عندها ملان باتيكليمون القبيله تاعنا بيان سور شو الدنيا كاع كاين ذين فرحنا تصطاس كذا سمنزو انا يد عرضنا ذاكي الدنيا ريبوبليكان ذين فرحان باسكو كنقارن كني كتوالي راه ثمانية سنوات ثورو الملاد دوك كلش القبايل شبايا ربي ماد الميليسيون القبايل كلش القبايل ماد المياد الميلا فيون ووال نهضر فيون ووال دونك جو بونس كو ذاين فرحنا تصطاس وذاين لا دياوينا تص القبايليت مالن ساعون كاتوغني وين مفيكيو نحو جيتن تصطاس كاين غادي ما وسيرد اين لا خدمه ساكي غتخدم غير قبايليت خدمه غير قبايليتنا خدمه يوزكا الجيل دي سدونا زكا ما كنا لانت ثلاثه افيك لا ازطانتيسيست سكون ابل انترنت la formation s'est rapidement donc دايني دي تغامن لي غنيا سيرزات و داغن وصرا جوغارا شرا يدي يغال دي بوساكيا خاطر اينا لا خدمه سوري وخدمه غير قبيلي الزول فلاوان تنمير ثلون أطاس إمي درام على الله كلينا تنمير ثلون أطاس donc ce dîner c'est le dîner donc la deuxième édition du dîner républicain kabyle qui est ouvert à tous les Kabyles et les amis de la Kabylie. Voilà donc c'est le Bahdan pour un ami de Sel alors on a كنا نشارك ميدنا في بلاد الملاح. Et après le repas, donc on va passer un bon moment ensemble. Donc on a invité pas mal d'artistes, d'intellectuels, de scientifiques à Rwanda. Donc ils nous ont honorés de leur présence. C'est une termine de l'Ouel. Écoute, ça appellera la tasse de l'Ouel. Encore bienvenue chez vous, termine de l'Ouel. أتاس إثنو إثمور أتاس إثنو دوكافو أمس بطنية الزيري هذا زنسي ولا دار دابي لعنايات
ديالين ذي ثمورث ساقين يلاد ذي ماريكان نزرع يبغانا غادي يسلم ذا يتعدي اكن يوالم اين يسقراحن ايمين كمثنا مرزوق تواتي ارسد وسان مزايف ذي الحبوس انتمور في الجزائر تمهرسات ايمي تزرع ور يخدم شرا اين يخدم يتعينانيه في الانترفيو تاع مشطوح تيك خدم ستان بلوغور تنمرت مسا رشيدة يدار تنطف السوازة اللي ساكني دننا نتمني فذوكلي على قبايل يسوينا ذويني غرانا وف متورا دي غار مس نغلفها من زو مس زيدان الفضل الزلف لاون سمحوا لي كذا هضره شويه قبايلي شويه طرومبيت هكا النومه ها نصوف يسونا داكينا. Donc il est normal qu'un peuple se donne les moyens et les occasions pour se rencontrer, échanger et discuter sur son avenir. Le MAC et le JPK a son effectif déjà plusieurs réalisations. Le drapeau kabyle, l'hymne national kabyle, la carte d'identité kabyle, le mémorandum déposé à l'ONU, un corps d'ambassadeurs dans le monde, les coordinations du Macanavad partout dans le monde, là où il se trouve des Kabyles, l'agence d'information Sioul, l'équipe nationale Kabyle et ses exploits, Nazarouge qui se déploie internationalement, l'ODEC, l'UNEC, les radios Kabyles, les médias Kabyles associés, l'adhésion à l'UNPO, la signature d'un contrat stratégique avec l'UNPO, l'activité intense diplomatique à l'international, à l'ONU, à plusieurs reprises, au Parlement européen, aux coordinations des nations sans État, Taqbayli TV, RH TV. زلف الأول أي فكر في السنة يتخدم مدنا كاع سيسم الماك بلاباد إمن سينا ذوذان قبيليا يتسيدين ذكينية. Je suis particulièrement heureux et fier que les Kabyles sont sur un chemin républicain pour bâtir une république digne de son nom. تنمية ونظام قرآن بيت كما فوزي كارزن إثبات ثاني بساقيا غا كاديني ثمول تقبيلي تزمرات زوغ سوالاويس أكيد يسيس إزدي في الدن قصدند أتلفذن أما تفا أسافريد تلليا أتفا غارتافا ثلاثة يوم بوليد كان لا فريد تلليا تلاقى كان تيد كليا أمك سينا داس لمن عزام زرما كان القبيلة وذ ميس لاصل ذويني تحزيبني النفوس دي تزويرة أودني ثاني ثنون يوجي يمكن ديال تيارين نتقبيلي باسكو تاكي تقبيلي تدار دي جماعة نساقيا يعني يمسيقيا أكدودان تدويل كيس في السنة السلام ماشي تنقالوه وداغان نسلام داكن يمسيا أكدودان إدي تدون أديليا دي تمورت القبيل أي غرالة أديليا دي تمورت القبيل ولا مشينا دي كناكاين بلا ما نمسلايد غافين غدي نجرنا بريد غافين غدي جمعنا السكر ذاكي انت غدي من انتفات انت غدي فتحني فردان واكيد مساس الوايا سيني غنسوق يوسف وكنا دينين كل نسعى أزلا يفين تكال أزلا توكدوس أزلا المقدرة القوانا يدن سدد أزلا المقدرة نيالا مذان أثنى الشقيقوة يفكر النظام هاد السفغاني يون الكهر يستدياب وتفليقا
اما لا لوا دو فينونس اما لا نوميناسيون نو يحيى نغ المينيستر وين استخرم وين ران ولا شكرا داكي المرأة ظهر غير القانون يكتو خدام نكوني سي قبايليا نكوني سو غرفة قبايلية نتقدر منا نتقدر القانون ويد ثموث الجزائر ماشي ثموث القانون ثموث الجزائر ثموث من الفاطر نسرس الميموراندوم اما كتاي قبايلية بفرانيمان ذي الجناسي دوكلان ذي تجزيرين تكناريين ذي ثمليلي سيدي لان في مورانا كويلا دينا يغرفنا كويلا دينا يمضبرن إلا ندين ناند نكوني هذا نفكتا يتس إيوا غرفة قبايلية يوكل هذه يساو أزل بفرانيمان ونسوثر أكن مبلا ذي كبارايو أماثو الجناسي دوكل السكرتير جينيرال دو لونو إيوا كذا ديفك الجواب هادي غاف الميموراندوم بغرفة قبايلية. أما كان قال الجناسي دوكل ملي نروح على جنيف ونتسويا أما كثايا. الشباز فلوش الشتوى دي على قلم بلا مزار نقوثو كريسي رصاص يشبه بيرد غاف النار ميجا دواب الصحة أدنى غلمي رصاص نشفت نجبد المال السيس دي تنفرد ذي فارنياس أي نسطن أمغار ديال المزغيت نيرسال تسفغن تسيزن القلب ذي الحرماني في عسل إذا كنت ندير خاطر الأول سي لا ديرنيير لا نوفيل شونسون نتفرج على سور المارشي ديال تمر باسكو تفرج على سي نورمال تفرج كان سور لي ريزو سوسيو سي بور لا كابيلي on n'a pas besoin de hein انا لي ذوك مارشي الجزائر معليش فرحة
ولا تلقي ولا قال لي قوه تصل الزوير خاطر موسى يوكل المساعدين اولنا يوكل المساعدين ميساجنا وزبيان زوغي ما نتولي المصين النار يستثنى البحر يستثنى سلمان ديزولي سمحتي لي بزاف في فوالا سي كوم سا سمحتي لي انا الاول عرفين عشقي تسود العالم الناس تسلي تجهل الفلك يمشي على لسان زين رصاينا الدنيا عندك عزيز وسكت منهم وخص حريد وسعان نحمل ولا نويه اللي كان الموافي شدود ويا روحان أمير في اللسان أثيق وذمي المفضعان السعدر والمثل السولة غيوث تقشيش تم الحال سبو بيت قرن السيسيل تقبيلي زنا بيان سور أيما ويصبر عن Bonsoir,